دروت و درہبات، منا شرف شاد وش اتک کنیں شمارا چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ مروچی ما گپ کنیں اسماعیل ممتاز ءِ شعرانی دپتر مہریگ بابت ءَ۔ مہریگ یک شعرانی دپترے کہ مائی ءَ مہر و دوستی، انسان دوستی، وطن دوستی ءِ بنگپ درشان و درانگاز کنگ بوتگاں۔ اے بنگپانی درانگازگ ءَ ممتاز ءِ دلپہکی و مہر ہر جاہ ءَ پدر انت کہ وانوک ءَ انچیں دنیایے ءَ بارت کہ آ جوزگ و مارشتانی دنیا انت۔ چہ ایشی ءَ پیسر ما گوں شما گوشگ لوٹیں، اگاں شما بلوچی پلیٹ فارم چینل سبسکرائب نہ کتگ، گڑا الما بکنیت۔ ادا شمارا بلوچی شاعری و کتابانی بابت ءَ زانت و سرپدی رست کن۔ اسماعیل ممتاز ءِ شعرانی دپتر مہریگ اولی رندا 1970 ءَ ندکار چاپ و شنگ ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیتا و دومی رندا بلوچی ادبی جہدکار بزاں باج بحرین ءِ نیمگ ءَ 2022 ءَ چاپ و شنگ بوتا۔ اولی چاپ ءَ ایشی ءِ پیشگال نمیرانیں سید ظہور شاہ ہاشمی ءَ نبشتہ کتا و دومی چاپ ءَ بلوچی ءِ دگہ دگہ شاہزانت ڈاکٹر بیزن صبا، ڈاکٹر علی دوست، ممتاز یوسف، اصغر علی آزگ و صدیق آزاد ءَ ممتاز اسماعیل ءِ شاعری و مہریگ ءِ بابت ءَ وتی ہیال و لیکہ درشان کتگاں۔ انچو کہ اسماعیل ممتاز ءِ کتاب ءِ نام مہریگ انت، ہمے وڑا اسماعیل ممتاز ءِ مستریں بنگپ مہر انت۔ اے مہر گوں دلپہکی و واہگاں سرچکار انت کہ ہر شعر ءِ بند ءَ مارگ بوت کن۔ اے مہر ہر رنگ ءَ ظاہر بی، گوں ممتاز ءِ مینل ءِ مہر ءِ رنگ ءَ، گوں بنی آدم ءِ مہر ءِ رنگ ءَ و گوں وطن ءِ مہر ءِ رنگ ءَ۔ اسماعیل ممتاز گوں ہر واہگ و کیفیت ءَ مہر ءِ ہمے رنگانی شاہگانی ءَ چو دریا ءِ شاہگانی ءَ بیان کنت۔ سید ہاشمی اسماعیل ءِ گوں مینل ءَ مہر ءِ بابت ءَ نبشتہ کن، ممتاز ءِ لچہانی وانگی شمئے دستا انت، چوناہیگا شما وت آئی ءَ بوان ات و در بہ بر ات۔ من بس ہمینچو گوشاں کہ ممتاز ءِ ورنائیں لچہ کاری ءِ مستریں بہر دستونک انت کہ اے دستونک آئی ءِ واہگدار یا آئی ءِ جند ءِ گوشگ ءِ پدا آئی ءِ مہریگ بانک مینل ءِ چاگرد ءَ تراں۔ انچوش کہ آ گوشی، وتی ملگوراں کہ رندیت پہ مرادے کندیت، دنز و پولنگ کدی مینل ءِ گیوار مبات۔ سید ہاشمی ءِ گپانی ردا اسماعیل ممتاز ءِ شاعری ءِ مزنیں بنگپے آئی ءِ گوں مینل ءَ مہر انت۔ ممتاز ءِ مہر و دوستی ءِ بنگپ ءَ چندے شعر اے وڑا ہاں۔ مروچی جہ جتگ بہتا پدا کندان ءَ پیداگیں۔ گناہ پازیباں بے برمشیں سرا رندان ءَ پیداگیں۔ مروچی حیر نہیں ممتاز گل ءِ چمان ایر جیگے کہ مینل بے گمے تیراں کار بندان ءَ پیداگیں۔ یا دگہ جاگہے ءَ ممتاز چوش گوشیت کہ تئی دیدگاں خماریں چونیں اثر کتا، استاراں سرجمیں شپ نشتا ہبر کتا، برواناں تئی بچاراں، لنٹاں بچار من، ربا ترا پہ تہمبل دستاں گوں شر کتا۔ اسماعیل ممتاز ءِ مہر تہنا گوں وتی دوستا نہ انت۔ آئی ءِ مہر ءِ یک رنگے آئی ءِ گوں وتی راج و ملک و ڈیہہ ئیگ انت۔ اے مہر ہم ممتاز ءِ شاعری ءَ بازیں جاگہاں درا بی۔ عبدالرحیم ظفر وتی پیشگال ءَ نبشتہ کنت، ہمودا ممتاز وتی شاعری ءِ ردا گل و بلبل، مہریگ و مینل ءِ ہبرا کاں، دومی نیمگا آئی ءَ وتی ہلک و سرزمین ءِ بزگ و گریبانی جاور، بزگی و لاچاری بے تاہیر کاں۔ جاگہے گوشی، سردرنت ہانل و درناز و سدو نازاکیں، مکہیں مات و گہاراں پہ درد وارے درگیج۔ گوں وتی سرڈگارا ممتاز ءِ مہر رنگ اے وڑا انت ہم، تو دوست و تئی ہبر دوست، مارا بئے تو شر دوست، بلے نئے کہ چو ڈگارا مینل بہ بئے ستر دوست۔ مہریگ ءِ شاعر ءِ دگہ جوانی اش انت کہ انسان دوستی ءِ باروا آئی ءِ لیکہ مہکم انت۔ اے لیکہ تہنا گوں آئی ءِ ذاتی جوزگاں بندوک نہ انت، بلوچ ءِ ہما جیڑہ و جنجال و واب و واہگاں کہ گوں اجتماعی پگرا بندوکاں۔ ممتاز دوستی و براتی ءِ فلسفہ ءِ منوک انت و اے فلسفہ آئی ءِ شعراں باز جاگہ درا بی۔ واجہ ممتاز یوسف وتی پیشگالا نبشتہ کنت، شاعری ءِ منصب ہمیش انت کہ ہما زبان ءِ دودمان ءِ مردماں پکرے بشونائیت، چاگرد ءَ مارشتے بداں، پگر کنگ ءَ لاچار بکنت۔ مہریگ ہم ہمے رہبندانی شعری کتاباں یکے۔ ممتاز یوسف ءِ گوشگ ءِ ردا ماں اے کتاب ءَ بازیں شعر انت کہ وانوک ءَ پگر کنگ ءَ لاچار کننت۔ ڈاکٹر علی دوست وتی پیشگال ءَ نبشتہ کنت کہ اسماعیل ممتاز ءِ زبان سادگ و روان انت، ہچ پیمیں ابہامے گندگ ءَ نئیت انت۔ ڈاکٹر بیزن صبا نبشتہ کنت کہ ممتاز ءِ شاعری ءِ جوانیں بہر یا ایلیمنٹ ایشی ءِ موسیقیت انت کہ مردم ءِ دل ءَ ایر نندی، تاہیر و وشی ءِ جوزگے دل ءَ پاد کاں۔ اصغر علی آزگ نبشتہ کن کہ واجہ اسماعیل ممتاز ءِ شاعری ءَ عشق و مہر و لذت، درد و اندوہ، بے قراری و رہچاری و مہریگ ءِ ستا و توسیپ، مہر و واہگ ءِ ترندیں آچش ءَ سچوکیں عاشق ءِ نالگ و پریات گوں تشبیہ و استعارہ و کناہ ءَ گندگ ءَ کاہاں۔ دگہ نیمگے راج ءِ راجی زندمان، بے کسی و بے وسی، آزگواریں باریگ ءِ حاجتاں بے کماری چو روشنیں روچ ءَ گندگ ءَ کاینت۔ واجہ صدیق آزاد نبشتہ کن کہ مہریگ مہر و دوستی ءِ درشانیں، گوں وتا مہر، گوں بیل و ہمگنگلیاں مہر، ڈیہ و ڈگارا مہر، گوں مہگونگ و مہدروشم و شررنگا مہر، گوں لبز و زبانا مہر، گوں ساز و زیمر و سوتا مہر، گوں ہنوشی و ملارا مہر، مہر و بس مہر۔ اے گپا ہچ شک نیست کہ یک شاعری ءِ مستریں بنگپ مہر انت۔ گوں اسماعیل ممتاز ءِ شیرکنیں دستونک ءِ اے بنداں منا اجازت بدیت۔ تیراں کہ مارا من، دلارا بدار من، تئی دیدگانی بانک مروچی میار من۔ کولیگاں کدہیں وتی چمان ءَ نز مکن، بلکہ دمانے کپتگ و مست و خمار من۔ زمزیلاں زلپ تئی، تئی زلپانی بندیگاں، راہا دنانی لسہیں گیوار ءَ گار من۔ اللہ بدنت منارا جہانائی سرجمیں، انگت پہ مینلا وتی دستا شہار من۔ بلوچی plate form YouTube channel.